بلے یک ادارہ ءِ سپورٹ لوٹی، مدد لوٹی، کمک لوٹی۔ گڑا ادارہ ءِ مدد ءِ واسطہ یک نفری در دنو، گڑا اود باید انت کہ بدن تو حال ہم بدن۔ واجہ، مئے شمئے میتگ ءِ مسجد ءَ، مئے شمئے میتگ ءِ شفاخانہ ءَ، مئے شمئے میتگ ءِ چاہ ءِ آپ ءِ سسٹم ءَ، بھئی طریقہ کارانی چیزے ضرورت ہست۔ ما وتی بہر داتا، شما بسم اللہ کن۔ اے پہ مئے چیزے ظاہر کنگ ءَ وشیں ہبرے۔ و دویمے بابا گندیں، دلیل چہ اللہ ءِ کلام ءَ۔ دویمے بابا گندیں کہ بابو صدقۃ السر۔ دیگ اللہ ءِ رضا ءِ واسطہ، ہنچو کہ عرض کنگ بوتا، صدقہ معنی صدق پیش کنگ، صدق معنی راستی، راستی پیش کنگ کہ اے اللہ، اے کاروں کرت پہ تو۔ صدقۃ السر۔ ابو ہریرہ رضی اللہ عنہ چہ نبی کریم صلی اللہ علیہ وسلم روایت کی۔ ورجل تصدق بصدقة فأخفاها حتى لا تعلم شماله ما تنفق يمينه۔ ہما مردم کہ یک صدقہ و خیراتی اللہ ءِ رضا ءِ راہ چیزی داتی، بلے چیری داتی۔ چو ہم شپ ءِ تہاری ءَ زانتی فلانی لوگ، فلانا مردم اے حالت ءِ تہا، شپ تہاریں، ہم پہ خاموشی شو دروازگی ٹکت۔ مردے آت، زالبولے آت، چکے آت، داتنتی ہمائی دست ءَ، گوشی کہ برو وتی پتارے بدے، وتی ماترے۔ قرآن چی گوشی؟ وَإِن تُبْدُوا الصَّدَقَاتِ فَنِعِمَّا هِيَ۔ سکین گپ ہم وت یک عملے۔ نیکیں پکن، نیکی پکن و نیکین سکین ہم بدے۔ اے وت از سکین دے، وت دورائیں عملے۔ آ بوت روایت، اللہ ءِ کلام چی گوشی؟ ان تبدوا الصدقات فنعما هي۔ اگر صدقہ چیزے کہ دیگی ءَ سر ظاہرا دات، باز شریں کار، ہچ پرواہ مدار۔ وان تخفوها وتؤتوها الفقراء فهو خير لكم۔ بلے اگر پہ چیرکائی و پہ خاموشی و بے ترپ و تواری چست کرت و دات فقیرا را، اے شرترے۔